السلام علیکم ناظرین، میں ہاں فضل عباس ظفر اور تساں دیکھدے پے میرا یوٹیوب چینل۔ اج اساں کلام اور جڑے حوالے نال گال بات کرنی ہے جناب حضرت علی اکبر شہزادہ کربلا، شہید کربلا جناب حضرت علی اکبر علیہ السلام۔ گال ہے اگر اساں کو درد اے ہے بھی حضرت امام علی مقام دا رستہ روکیا گئے، اگر ساری ہی ایک لفظ تے کوک نکل ویندی ہے تو ولا سوال اے پیدا تھیندے کہ اسد کہیں دا رستہ نہیں روکیا ہویا۔ اگر ساکو اے دکھ ہے، اے غم ہے، این غم دے اوتے ماتم کرن دے ہیں، نوحہ پڑھ دے ہیں کہ امام علیہ السلام دا اور انہیں گھرانے دا پانی بند کیتا گئے، تو بس ساکو اے سوچنا پوسی جو اسد کہیں دا پانی بند نہیں سکیتی چھڑے۔ اگر ساکو اے دکھ ہے، اے درد ہے، اے غم ہے، اسا اے وین کرن دے پہ ہیں کہ جناب امام حسین علیہ السلام دے لخت جگر نوجوان سونا بچڑا حضرت علی اکبر کو شہید کیتا گئے، بس ساکو اے سوچنا پوسی جو اسا کہیں دے نوجوان نال حسد نہیں سے کرن دے کھڑے، نفرت نہیں سے کرن دے کھڑے، ان دے نال این حد تک دشمنی تو نہیں سے پہ کرن دے جو ان دی جان گھن گھنو۔ یہ سارے چیزاں ساکو سوچنا پوسن، جتوں ساکو دکھ تھیندے وہ عمل کو بھی ترک کرنا پوسی۔ ایک دوست میں کو حال لیتی پیا جو میں ایک مجلس گیا تو میرے نال اللہ مومن جڑا دھاڑ دھاڑ کر کے روندا بیٹھا، تو او کنے میں پوچھا کیوں روندا بیٹھی، تو وہ ہے کہ او کینجی گھڑی ہو سی جیلے رسول اکرم دے فرزند راہ روک لیتا گیا ہو سی۔ میں کو بھی دکھ تھیا، بعد میں تحقیق کی او خود دے جڑا اپنے عزیز رشتہ داراں دے رستے روکی بیٹھا، جڑا روندا بیٹھا، جڑا خطاب کھڑا کرن دا وہ بھی بڑا مصائب پڑھدا پیا، فضائل پڑھدا پیا، مجمع ڈاڈا روندا پیا، ڈاڈا متاثر تھیا پیا۔ بلا او دی جو میں تحقیق کیتی ہے او بندہ او ہا جڑا اپنی زندگی دے وچ اپنے شہر، اپنے وسیب اور اپنی وسطی دے ہر شر دے وچ اگو ہا، ان دی سازش وچ شامل ہوندی ہے۔ کہیں تے اگر نجائز ایف آئی آر کرائی سی تو او شامل ہا، کہیں دا جھیڑا تھا تو او شامل ہا، صلح والو پاسوں ہوندا کوئی کردار کہنا، لیکن کریں دا کیا کھڑا، خطاب کھڑا کریں دا۔ ساکو یہ سارے چیزاں دیکھنا پوسن۔ پہن کے چلتے حجاب اکبر اللہ اکبر، پہن کے چلتے حجاب اکبر اللہ اکبر، نور کا ہے نقاب اکبر اللہ اکبر، چمکتی بجلی شباب اکبر اللہ اکبر، حسین کے گھر نواب اکبر اللہ اکبر، اللہ اکبر حسین جیسا مزاج اکبر، خدا بھی خوش ہے بنا کے اکبر کو آج اکبر، ولادت علی اکبر پہ جھوم رہی تھی حوریں، ولادت علی اکبر پہ جھوم رہی تھی حوریں، فرش سے آنے والی خوشبو چوم رہی تھی حوریں، میں نے ظفر خواب سران عرش پہ دیکھا، میں نے ظفر خواب سران عرش پہ دیکھا، جھانجھر اوڑھے پائل پہنے گھوم رہی تھی حوریں، علی کا پوتا بشکل احمد امام اکبر، علی کا پوتا بشکل احمد امام اکبر، سنبھال ہاتھوں سے کربلا کا نظام اکبر، علی کا پوتا بشکل احمد امام اکبر، سنبھال ہاتھوں سے کربلا کا نظام اکبر، عجب سلیقہ گفتگو تھا کلام اکبر، مسکراتے ہی کر رہا تھا سلام اکبر، مسکراتے ہی کر رہا تھا سلام اکبر، رخ حیدر شباب اکبر میں بھی ولی تھا، رخ حیدر شباب اکبر میں بھی ولی تھا، سلام لہجے جناب اکبر بھی یا علی تھا، سلام لہجے جناب اکبر بھی یا علی تھا، حسین سے محو گفتگو ہے کلیم اکبر، حسین سے محو گفتگو ہے کلیم اکبر، کارنامہ جو سر کیا ہے عظیم اکبر، سبط مولا علی کا پوتا علیم اکبر، گفتگو میں عجب نرالا حلیم اکبر، کربلا میں خدا کے دشمن کے سر قہر تھا،
जनाब अकबर गरीब मौला के सर शजर था, जरी गया था जा करबला में जरार मौला, जरी गया था जा करबला में जरार मौला, दुश्मनों पर अजब सनाटा लगे है हैदर करार मौला, दुश्मनों पर अजब सनाटा लगे है हैदर करार मौला, सफीन सहमे दिलों के दिल में, सफीन सहमे दिलों के दिल में, सफीन सहमे दिलों के दिल को है कर दिया बेकरार मौला, सफीन सहमे दिलों के दिल को है कर दिया बेकरार मौला, शेर नर था ये एक बबर था रखे है जंग बरकरार मौला, शेर नर था ये एक बबर था रखे है जंग बरकरार मौला, लहू लहू था करबला में लहू के झड़ थे, बगैर सर के पहाड़ लगते अदू के धड़ थे, अदू की अकबर ने आज नब्ज़े हिला के रख दी, अदू की अकबर ने आज नब्ज़े हिला के रख दी, अदू ने हाथों से अपनी तेगें चिला के रख दी, अदू ने हाथों से अपनी तेगें चिला के रख दी, बेरब्त सांसें तनो बदन में जिला के रख दी, बेरब्त सांसें तनो बदन में जिला के रख दी, इस्लाम को उसकी गुजरी सांसें दिला के रख दी, इस्लाम को उसकी गुजरी सांसें दिला के रख दी, शबाब जंग में भी मुस्कराए जनाब अकबर, शबाब जंग में भी मुस्कराए जनाब अकबर, अजब नजारा था रुख हैदर नकाब अकबर, अजब नजारा था रुख हैदर नकाब अकबर, सो बच गया है तेरे हैदर से जो बरी था, सो बच गया है तेरे हैदर से जो बरी था, ला इलाह की खुमार मस्ती में एक जरी था, ला इलाह की खुमार मस्ती में एक जरी था, जनाब अकबर के हल्के तिश्ना पे या अली था, जनाब अकबर के हल्के तिश्ना पे या अली था, तेगे हैदर थी साथ जफर जोश अकबर भी हैदरी था, तेगे अकबर तेगे हैदर थी साथ जफर जोश अकबर भी हैदरी था, हाथ अपने बुलंद करके खड़ी थी बीबी सदाएं देती, हाथ अपने बुलंद करके खड़ी थी बीबी सदाएं देती, सुना मुसल्ले पे आ गई थी जनाब ज़ैनब दुआएं देती, सुना मुसल्ले पे आ गई